أمني لومي تحسوا مدب عالم سنة سبب نتواصيت وين تجرز جهة زلالة تحسوا أنا قارن مالكم زلنا وين تجرز جهة كسب لومي على خمسة زخونو درامات التواصي لا يعني مدرخ كومون سفر عليه تحسوا زلهم درامات مالتيو بزيكو كموديل كوينا بسفر عليه فيديو كليبات تعزيبنا خوانينا كموديل كوينا ونا بركز زبالو فاشن شوات توراديرا ويدما تساتي فلا بزيكون أب عودي فاشن ديزاين وانت ساتف انتنت فنيا نلوم دما أب شلمات ويست أفريكان فيلم فيستيفال ويدما سوتيجي أواردز نشلمات تحت يلا وانت جالس جهر بيناي عودية أب شلمات زت تحت يزلا ويدما أب زود الدرز تحت يزلا انت ملك عتاتي بجنبت أتيو أبيناي دراما بزر أيتو بقعتيخه بحبر نكاتلو تحسك خوني كابزات إلى تسعد مدبنا مالتيو نكاتل جوجلا بهالشويت بسوت نتبنيا إساس أجايت ألز نبرت بركت بالو عبيت تبابيوان زفريت جوجلا بهاليانيرا إذا كسابلومي أبس نتبب بركت بلا سرحات عيازلا وين تاجرز جهرون فرزا جوجلا تواصيت موديلن ديزاينرن وين تاجرز جهر أبس مرات ولد عبيع ما وقتان ما كلاين درجة عبيت مرت سنبل كلاين درجة عبيت مرت باركة دحر منكتتال عصر تغلطاف لي تمرتان مززامن هاجراوي قبؤن مفتامن نبسوا وريدا دحرو أبيني ستيو تسمع بعودة مرت محدرة ناكلت عامة سلطانة بموساد بكلتشحن عصر شدوشان بدبلومات مريقة كساب لومي لعلي حمسة زخونو استفلا لي فيتشر فيلمتات ناي مدرخ دراماتات تغاتاتلت فيلمتاتن تواسي ألا قويا تمالي نتقاب زخر زمن تأتر هاني هي بفقرات بانكي جوسي يقرأ نمن باهجي مبرحتي بيتنا كو عالميا برهان ماجالو وزتن زبلا كالن بب بحرك زرزرو تتسقم أبركت زبالو سرحات تساتفا هاني يا بيبي أبس على محمد زونا ما تصدق جوني ناتي خان كل نجري خلاصي وينتا زيادة نفع تواسعي بمخان أبتوهبون ولك أو تصعرمي زمركوس بحاليتيا نزحاس كايوم ويا بفقرن تقداسنة مستعيلو زي تدمعلو أبنت كم زيلة تقالت تواسعو نحبرة سب التنس أبارقلو مالأختن تمرتن تم حلال فولم ويا بمخانو بصراحة أزي عقبتيا وينتا أمني مدرخ دراماتاتون تنتفيا أب هاجراوي بعلاتن فيستيفالاتن أبزدالو مدرخاو دراماتات تساتيفالا بحفشة أب كل كورنعات تواسو حيلن توافاينتن زحت تقوات خنا ناي مدرخ دراما قدا زيارة إنقاقية حتى تبل وينتا بزيكا أفيلمتات أب فيديو كليباتون كموديل كوينات سرحة زلن سديو زين عقل ماني ليو جوب عبل نتناتكي زي أنا كمان لكي ጥበብን ሓድሕዱ ተመላላዩ ስለ ዝኾነ ድማ ዝተጥበውያን ካብና ብን ጥበብ ክትሓነፈጹን ዝተፈላለየ ዓይነት ጥበቡን ከማልኡ ንዕዘቦም ተዋሳኢት ዊንታውን ካብ ህፃንነታ ጎኒ ጎኒ ተዋስኦ ምስኣ ዝዓበየ ሞያ ዲዛይን ክዳውንቲ ክሳብ ሎሚ ተዓየሉ ዘላ ዓውዲ እዩ ኣብ ቤታ ተፃወተለን ዝነበረት ባምቡላታት ፈትልን መርፍእን ኣላፊና ባዕላ ዲዛይን ብዝገበረቶ ክዳውንቲ ተወቅበን ከም ዝነበረት ትዝክር ፀኒሓ ድማ بتا ناي فلما كب موديل كوينا استاتفت لفاشن شو تدريخة ناب عالم ديزاينينج تقطو خيلا وينتا أب عسران كلتن تحساس كلتاشحن عسر شمونتن بعلا زود دبتون تدالوتون وينتا شو سميتو بركت زوال عدومات أب استرخبلو آقات أمي أقريباني راع
ውጤት ናይቲ ንነዊሕ ግዜ ዝደልዮን ስራሕ ኩሉን እዩ ድማ ትብል ፋሽን ዲዛይን ብዝተፈላለየ ሕብሪ ዘለዎ ኣጭርቕቲ ተጠቂምካ ሓሳባትካን ስምዒታትካን ከተንጸባርቐሉ እትኽእል ዓውዲ እዩ ወይንታውን ነስተረድያ ስምዒታታ ዝገልጹ ባህልን መንነትን ሕብረተሰብ ዘንጸባርቑ ሓሳባታት ዝገልጸሎም ምዕርጓት ኣልባሳት ኣብ ምፍራይ ትርከብ ኣብ ሞያ ዲዛይን ዘለዎ ኣፍልጦ ዝዕቢ ብሄለን ዝተባህለት ካብ ሃገር ጣልያን ዝመጸት ዲዛይነር ዝተዋህበ ስልጠና ተሳቲፋ ነይራ ወይንታ ኣብ ሃገርና ዘለዉ ዲዛይነራት ከም እተድንቖም ትጠቅስ ብተወሳኺ ኣድናቒት ናይታ ብኮኮ ሻነል ዝብል ብራንድ እትፍለጥ ዲዛይነር ጋብርኤላ ቦንሄር እውን እያ ንዓይ ኣርቲስት ብምዃነይስ ሓጎስ ይበቃ ከምዚ እንኳ ኣርቲስት ኾንኩ እየ ድብል ኣርቲስት ብምዃነይስ ኩሉ ግዜ ሕጉስቲ ኩሉ ግዜ ሕብንቲ ኩሉ ግዜ ኩርዕቲ ምኽንያቱ ኣርቲስት ማለት መምር ሕብረተሰብ ስለዝኾነ ወይንታ ኣብዚ ቀረባ ሳምንታት ናብ ምዕራብ ኣፍሪቃዊት ሃገር ቡርኪና ፋሶ ክትገይሽ ኣብ ምድላው ትርከብ ኣብ ስነ ስርዓት ምዕዳል ሽልማት ሶቲጌ ንምስትታፍ ኣብዚ ውድድር ተዋሳኢት ወይንታ ገረዝ ገሄር ኣብ ተኸታታሊት ፊልም ማጨሎ ብዘንጸባርቐቶ ስራሕ ንሽልማት ተሓጽያ ዘላ ስነ-ጥበባዊት እያ እዋ ንዓና ብጣዕሚ ዓብ ነገር እዩ ምኽንያቱ ነቲ መጀመርታ ነዊሕ ዓመታት ሰሪሕካ ከምዚ ክብሪ ክትረክብ ከለኻ ዓቢ ሞሳ ይበቃ ምኽንያቱ ንዓይ ጥራይ ዘይኮነ ንብሙሉ ኣፍቃሪ ስነ ጥበብ ጽቡቕ ባይታ እዩ ምኽንያቱ ሎሚ ዝረኺብና ያለና ጽባሕ ከዓ ካልእ ክንረክብ ኢና ማለት እዩ ሕጂ እንድሕር ሰሪሕካ እንድሕር ጽዒርካ እንድሕር ተገዲስካ ስንኻ ነኺስካ ኣብቲ ዝጠመትካዮ ዕላማ ቀፂልካስ ጽባሕ ንጎስ ከምዚ ሕጂ ንሕና ረኺብናዮ ዘለና ዓብ ክብሪ ትረክብ ማለት እዩ ንብሙሉኡ ኣፍቃሪ ስነ ጥበብ ከዓ ተገዲሱ ብልቢ ምስቲ ዘለዎ ዓቕሚ ተገዳስነትካ እንድሕር ተወሲኹሉስ ጽባሕ ንጎስ ብዘይፍረድ ተርፍ ነገርስ ወላ ሓደ የለን እየ ዝብል ኣነ ፊልም ማጨሎ ኣብ ማሕበራዊ ህይወት ሕብረተሰብ ኤርትራ ተሞርኪሳ ንባህልን ኣነባብራን ስነ ምግባርን ሕብረተሰብና እተንጸባርቕ ስራሕ እያ ንልዕሊ 2 ዓመታት ድማ ከይዳላ ኣብዚ ዝተናውሐ ናይ ስራሕ ግዜ ዝያዳ ዓቕሊ ህድኣት ትብዓት ዲሲፕሊን ስራሕ ዝያዳ ማንም ኣገዳሲ ምዃኑ ኣካይት እዛ ስራሕ ዝገልጽዎ እዩ ንዝመጽእ ብድሆታት ከም ኣካይዶ ክትፈትሖ ምኽኣል ድማ ዝያዳ ኣገዳሲ ይኸውን ወይንታ ኣብዛ ገና ክሳብ ሎሚ ኣብ ኤርቲቪ ትፍኖ ዘላ ምስ ብዙሕ ብድሆታታ ን98 ክፋላት ከይዳ ዘላ ተኸታታሊ ፊልም ራሄል ዝተሰሜት ካራክተር ተላቢሳ ትዋሳእ ዘላ ኣብዚ ዘለዋ ተራ ኣብ ስራሓ ዘለዋ ተገዳስነት ነታ ጠባይ ንምርዳእ ብግቡእ ንምምሳልን እተካይዶ ጻዕሪ ብቃል መሳርሕታት ተገሊጽሎ ንዝያዳ ዓቤት ዘስራሕ እጃማ ከም ተበርክት ድማ ይምስክሩ ራሄል ከም ካራክተር حنقعتي التمثل ويون ناتا دليتاتون التتكبر جنكا تحستو زلوا قوال تحستو زلوا بكله بسلت زلوا فأرس درابيت زلوا نحبرة السبع عمق إلى تفلت قوال مالتي سلازي راهل كتوكلنا إلنا إذا حسنا حدث بدقاو ترئيتو
ክትግምግሞ ወይ እውን ክትፈርዶ ከም ዘይብልካዩ ሰብ እቲ ዝዓበየ ፀግኡ እቲ ዝዓበየ ሓይሉ ውሽጣዊ ሓይሉ ክኸውን ከም ዘለዎ ብስለቱ ፍልጠቱ ዓቕሙ እዚ መምዘኒ ናይ ሰብ ምዃኑ ብደጊኡ ብገበሩ ጃጅ ክትገብሮ ከም ዘይብልካ እተነፅር ካራክተር ኣብ ስራሓ ዕትብቲ ነቲ ስራሕ ብግቡእ እትመልኽን እትቆፃፀርን ኣብ ገዛ ዘሎ ኩነታት እትርዳእ ነዲኣ እትሕግዝን እትኣልን እቲ ኣባኹ ገብሮ ዝነበሮ ተኪኣ እትሰርሕ ኮታ ውሽጣዊ ብስለት ዘለዋ ጠባያ ሕጂ ንዊንታ ከም ካራክተር ክንመርፃን ከለና ንራሄል ክትሪያን ከለኻ ዊንታ ሓንቃጥ ክትመስል ትኽእል እያ ኣብ ነብሳት ትግደስ ክትመስል ትኽእል እያ ኩሉ እቲ ትገብሮ መፀባበቒታት እቲ ንዓ ደስ ዝብላ ማለት እዩ ክትውክለልካ ትኽእል እያ ከም ጠባይ ስለዚ ነቲ ዝሓሰብናዮ ንሰብ ብደጊኡ ኣይትምዘኖ እትብል ውሽጣ ሓያል ጌርና ነቲ ደጋዊ ትርኢታ ግን ነቲ ሰብ ዝመስሎ ወይ ሰብ ርእዩ ዝፈርዶ ክትመስለልና ከም ትኽእል ኣሚንና ምስ ዳይሬክተራት ተላዚብና መሪፅናያ ማለት እዩ ሕጂ እቲ ገፀ ባህሪ ብኡ ዘቕረበቶ ፍኹስ ዝበለ እዩ ርዝን ዝበለ እዩ ሓይሊ ኣለዎ ናትካ ርዝነት ከምዚ ላዕልን ታሕትን ዘብለካ ባህሪ ይኮነን እስር ኣቢሉ ድሕዘካ እዩ ግን ከዓ እቲ ዝድለ ዘሎ ቁም ነገር ከዓኒ መን ኢኻ ንስኻ ንመን መሲልካ ክትኸይድ ትደሊ ኣለኻ ንነብሳ ጥራይ መሲላ ክትኸይድ ትደሊ ሰብ እያ እዛ ራሄል በቲ ንሳ ትመስሎ ከዓኒ ሰብ ከምዚ ከይብለኒ ዝብል ኣርእስትታት ምክንያቱ ሕማቕ ነገር ንዓኣ ኣይትቐርቦን እያ እቲ ሕማቕ ነገር የብላን እቲ ንሳ ዝመስላ መፀባበቒታት ንዓኣ ካልእ ዘምስልዋ ግን ንሳ ከዓ ውሽጣ ከዓኒ እንተመርሚርካዮ ክልቲኦም በበይኖም እዮም ኣዝያ ቁም ነገረኛ እያ ስነ ስርዓት ዘለዋ እያ በካይድኣ ከምቲ ብግዳም ትሪኣ ሰብ ኣይኮነትን ማለት እዩ እቲ ዲሲፕሊናዊ ሸነኻ እዩ ናይ ስራሕ ዲሲፕሊን ኣብ ስራሕ ዘለዋ ዲሲፕሊን ማዕረ ክንደይ ጽቡቕ ጌራ ተረዲኣ ኣንቢባ ተለማሚዳትሉ ገዛ እያ ትመፅእ ክንዶ ደኣክል ከም ትጨበጠቶ ከዓኒ ከምንታይ ኢኻ ትርዳእ ተረዲኣቶ ዝመስልዋ ሓሳባት ከፀቡቕዋ ክእሉ እዮም ነታ ስራሕ ኢላ ኣሚና እትህበካ ሓሳባት እውን ሓደ ካብቲ መርኣያ ብዕቱብነት ፅቡቅ ጌራ ነቲ ስራሕ ቀጥቂጣቶ ትመፅእ ከም ዘላ ዘርኢ ዝነበረ እዩ ንዕስከት ቆልዓ ራሄል أتلعب الدعاء كن هذا اللي خط أميت كن تم تبلسي إيه دي تبلي إبلا كان ديب مزلخ أبي أخذ تبلي عباس أنا حاس دي بالكخات مثلا أبي التي ولد أخسر دي دبلك ودي أنت العاقل دي بس ما قد يزارب ذا اللغة أي ترى خلنا نكنينا 8 خملة ماني كخوه بذا قبابا فقر قدنا النار خبك كدا يمن وكوه حيو خطوف لك وتا بتا اجيرك انا مرنتا اجيرك انت زي النبتي نعم يجيب لك كده نعم انا راهيل كاركتر كتوهبن خلا انبيبيا بحاجوسي تقبيلها مهنياتو نعيك اكافت قدم حجي دسرحو زنبركو سراحاتك فليز بلتها لبام حلافنت ناي سدرا زلوا كونفيدنس دلوا دتا رأيا تزارب عباي كاركترها نراهيل بطعمي ادفتوا
بعمي كأ صغيرة لاي كم زي خقولت أنا حقا thank you مسيلة يا إزبل أنا بتعمل فتوى كاركترها مستوهبتنا خا بحاجوسي تقبلها مالتي راهل نقطكون سايكولوجيكاون بايولوجيكاون كله انترنال اكسترنال بمولو راهل كأوما زغل أتهانت راهل دقابة أتهانيتا إذا خبيت نوح وان دوسلو بدراسة بزح جزء استوهبه كاركتر ويت أباي نعوخت لابس بمخالاوين تا كي تزارب كاس زرق بقعت إيو مغنياتوس أبراهيل آتياس نتاراهيل كاس كمتا تدراسة لحسابه ويكا خمتا دايركتر زقمتا غيرا خطقربا خلا بقعت ناوينتا قبل على تواصل زلوا بزغت كنكم وتغل ماتي مزنتينا بتدقاوي تريتنا حدث نجازا يقول نسبي يقول النبرة نزغن نجر بدقيقة خات مزنو زقنتي قناع كايدا يكون تغكل سي أفتوش تيدل نزيع بوينت يا كت نجار تلالي تسكر مكس أتا أمريكا أباد نبرة وينتا تابع فينشا نبرة أبزنا قلت نبرة سي أبز دوس سخنا يا سقرين نيرو أفتنا يجزي من مسازاري بناسي مسوات أتخف الله وسخلو وينتا لنا وسخلو يجانن تنايز نتا تقول لما لا يجانن تنايز يجانن ماليسوس يجانن سا فوتو تغلى عن تنايز فينشا توست تغلى بزنو استغلا مخنياتو تاخذ دراسة دمسة حسب كتقول لها حلوة هان تقول زمت عمش فحفح دبلت فحفح خبز بلد تقول لكن أزيقهم نقراو نقر كوتس وخلو نبوز حسب مهاري روبين كل ذا قبل عليه الزن بزلو زرباتات زلفاتات أزي مريري انت خونا جن نإذنا يخرجوا حد خيل مبر نوشت أكتن كفن كدم من زخ لا يكونن طيب كوني لك زقبر كنا قرندي نو بنتنا وشت أيس لا عزيز تعمى من مبر استبلا زلخا وعليا نير انت زخانوكا وهم بالكها لا استبلا زلخا انت رحت قبر انت خليخا أنينا أبز فتم كوا نجر عليك كم زي عطف رأسي كم زي دن انت فلت أنيخا سلازي فتم كوا طرحي تجاجر لخازب لك هذا خنبر انت زقبره كفتم خلخ زي حفرنا نمأمانه فتم محفرنا وانا خبلكا بفطم ما متتصقمكم حجكن اذا عايزه ملك الزربه بفطم اقارطه بليز وينتا نشلمات صوتي جاي تحت إخاء اللخي زبل زينا نأولا زاسرح حبر مخانيم مسارح تازم مسكرو مستي أبسرح هذا اللوات تقداس النت توفاي النت مخبار جزين كال انت دماميرو زقب باعي زبريتو يزلنا زبلي ملسو أبز عودي نزنت إفبع المويا كم مساقاقر دلدل ويون كم آبنت كخون زخل أقاد آمي كم زخانيم دماز قلتو وينتا دما زيادة حلافنت زيادة طور ديسيبلين سراح مخبار جزي سنة نقبار حبرة سبن كالن كم صبيها دما لبو أوميو وينتا كم حنت حريتي نهيزا ماجولو وكيلا وينتا ترايا نيراتي ببقعتا أيي دبلت قاله نسو ترايا كوننتي تخستيات معت تواسعي نفوع أبتا سرح حقوتا دبل سنة سرعة زلو كم قدايو غيرو كم سروحو غيرو زرق السب بزحيو زون مسقانا يكبوئيو عند رئيس وقن نقول لحنا وكيلات تقرب وينتا خم حانت نقستنا إذا ما تحولو خينا تقرب سلزلا كل لحنا خابتي تقربوا له زلا من قدي حقو ساتينا نفعتيا حياليا أبيها اللغة كنتي كنت خونوز قبعة نخونت خيد دلاب تأرتيا شلمات صوتيجي أب معرب أفريقيا مالت French speakers وي تزاربتي قام فرنسا زخونا هجرات معرب أفريقيا نزفريا فيلمتات تشلم ودريو أبزي باستفلالي عودات نسترقوت نتبوان ككم أبركتوام شلمات يعدل فولي زقابرو دما نتبوي فريات مبرق أفريقياون أساتيفلو إرترا أبزو وددر فلاميتيا أزي كون زقابر دما نقماتو تورونتو كندا زخونا ساميو أبزي تكال كم سألي كوينو يزعي نتبوي فريات هاجرنا بحر تساقيرو مسكالوت هاجرات كودادر نكخل مديبو دما نأربعة أمتات كفت تنساني حيو كم هاجر دما زحبن مجمار مخانيو زقلت أقاطعمو خوينو ما شلو أبزينا كورونا وان نبره بتعمي هبوب النتا ويكاري بلوس النتا بلوس أبز نبره الأوان بزح تعذابي أبدقونا أبز نبره الأوان مالتيو
ንማጨሎን ንጠጠር ትበሃል ፊልምን ንክልቲአን ኣብ ናይ ዌስት አፍሪካን ፊልም ፌስቲቫል ወይ ከዓ ፊልም አዋርድ ኣብ ቡርኪና ፋሶ ዝካየድ ማለት እዩ ዓመታዊ ኦልሞስት ሕጂ 6 ዓመቱ ከይዳ ኣሎ እቲ አዋርድ ብሱቲጌ ዝበሃል ሽም ድማ ይፅዋዕ ማለት እዩ ሱቲጌ ክምስረት እንከሎ መብዛሕትኡ ናይ ዌስት አፍሪካን ፍሬንች ስፒከር ኤሪያ ዘለዎ ከባቢ ዘለዎ እዩ ነይሩ ድሕራይ ግን ንምንታይ ኢስት አፍሪካ ከዘይሕወሶ ምስተባሃለ በጋጣሚ ኮይኑ ኣነ ኦፊሻሊ ፎቶግራፈር ናቶም ምስኦም 6 ዓመት ተጓዒዘ ኣለኹ ማለት እዩ ሕጂ ዝሓለፈ 4-5 ዓመት እቲ ዕድላት ኣይረኸብና ናትና ክነኣቱ ከም ዘገልጦ ፅናዕኩ ኣያትናን ማለት እዩ ሕጂ ግን በቲ ብሉፅ ስራሕ ናይ ማጨሎን ተፀረን ክልቲአን ኣብ ውድድር ኣትየን ማለት እዩ ተሓፂአን ሪኦም መሚዮም ንማጨሎ መሪፆም ማጨሎ ዝመረፅሉ ዓብይ ምክንያት ድማ ሓደ ሴሪ ፊልም እያ ካብቲ ካቴጎሪ ሴሪ ፊልም ሕጂ ዝካየድ ዘሎ ሕጂ ትኸይድ ዘላ ኣብ ቲቪ ትረኣይ ዘላ እሞኻኒ ኣብቲ ናይ ሃገር ቲቪ ትረኣይ ዘላ ዓባይ ሙቪ ስለ ዝኾነት ካልእ ነገር ከዓኒ ኣሎ እቲ መዐቀንታት ኣሎ እትሪኦ መዐቀንታት ኣሎ ብዙሕ ሳዕቢ እዩ ዘለዎ ማጨሎ ኣብ ደገ በቲ ንሕና ንዕቅነሉ ናይ ደገ ስለንዕቅን ግዜ ማለት እዩ ብኸምኡ ንውድድር ቀሪባ ማለት እዩ ካብ ብዙሓት ድማ 3 ካብኣተን ተመሪፀን ማለት እዩ ካብቶም 3 ተመረፁ ከዓኒ ሓደ ናይ መፃኢ ተስፋ ዘለዎ መንእሰይ ናይ ፊልም ሴሪ ክምረፅ ኣለዎ ስለተባሃለ ካብቶም 3 ድማ ሓንቲ ዊንታ ገረዝጌር ኮይና ማለት እዩ ሕጂ ዊንታ ገረዝጌር ኖሚኔት ኮይና ኣነቲ ዝነበረኒ ርክባት ምስኣቶም ዳቐፀለ መፅኡ ማለት እዩ ኣብዚ በፂሕና ኣለና ተባሂልና ኣጋጣሚ መፅአን ኣብዚ እቲ ዝግበር ዘሎ ስራሓት እውን ተሰሪሑ ንየለ ናይ ሰሙናት ተሪፉና ኣሎ ማለት እዩ እዞም ኣብዚ ትሪኦም ዘለኹ ኩሎም ተኻፋሊ ናይቲ ኣዋርድ እዮም ክኾኑ ዊንታ ብፍሉይ ከም ኣርቲስት ኣብቲ ፊልም ከመይ ኣበይና ተመሪፀ ካልኦት ብዙሓት ተዋሳእቲ ኣለዉ ብቕዓት ዘለዎም እውን ክኾኑ ይኽእሉ ብኸመይ ዊንታ ተመሪፀ ዘላ ጽብቕቲ ሕቶ እዚኣ ኣብዚ ከተማ ክተዛረብ ዝቐኒት ሕቶ እንድያ ጽብቕቲ ሕቶ ክሪእልኪ መጀመርያ ኣነ ሰኣላይ ናይ ሱቲጌ ዳ እምበር ፈራዳይ ኣይኮንኩን ኣብቲ ናይ ምምራፅ ዕድላት የብለይን እቲ ውሽጣዊ ክስታይ እውን ክዛረበሉ ኣይክእልኒ ወይ ክፈልጦ ኣይክእልኒ ናተይ ግምታት ክህልዎ ንኽእል ግን ኣሎ ቀንዲታ ክንፈልጣ ዘለና ግን ሜን ኣርቲስት ኣይኮና ንወስድ ዘለና እንታይ ተስፋ ዘለዎ ናይ መፃኢ ቲቪ ሴሪ ናይ ኣፍሪካ ተባሂሉ እዩ እቲ ኖሚኔሽን ማለት እዩ ሽሙ ንባዕሉ ኖሚኔሽን ከምኡ ዝብል ካብኣቶም ከዓኒ ሕጂ ካብ ዞባ ማጨሎ ዘለዉ ከዓኒ ማጨሎ ምስ ተመረፀት ካብ ኣብ ማጨሎ ኮፍ ኢሎም ሪኦም ብዙሕ ሲኮንስ ወሲዶም ሪኦም እሞ ከዓኒ ናይ ዊንታ ከዓኒ ዕድል ዝነበራ ከዓኒ ዕድል ዝገበረት ከዓኒ ኣብ ክልቲአን ፊልም ነይራ እያ ኣብ ተፀርን ኣብ ማጨሎን እዚ ሕጂ ሓደ ብልጫ እዩ ፈሊጦም ማፀኒሖም ኣሎ ማለት እዩ ካልኣይ ከይምስገን ኳ ክሓልፍ ዘይደሊ ኣብ ሶሻል ሚድያ ብጣዕሚ ኣክቲቭ ፀኒሓ ሕጂ ንዓይ እቲ ስራሕ ኢዚ ገይራትለይ ማለት እዩ ኣነ ኣብ ሶሻል ሚድያ ብዙሕ ከይረኸብክዎን ከለኹ ንሳቶም ባዕሎም ረኺቦም ብዙሕ ነገር ኢንፎርሜሽን ብዛዕባ ረኺቦም ፀኒሖም ማለት እዩ ሕጂ እዚ ኩላቶም ኣርቲስትናትና እውን ክሰርሕሉ ዘለዎም ድሕሪ ሕጂ ክመክሮም ኢለ ዘይኮንኩ ግን ከመይ ብልጫ ከም ዘለዎ ንክንፈልጦ ኣብ ሶሻል ሚድያ ኣክቲቭ ምዃን ሎሚ ወከስስ እዩ ብዛዕባ ሓደ ሰብ ንክትፈልጥ ሶሻል ሚድያ ኣቲኻ ክትወስድ ትኽእል ኢኻ ሓደ ካብቲ ዝሓገዘ ኮይኑ ክኸውን ይኽእል ዝብሎ ማለት እዩ ግን ኣርያት እኒኻ ብግብሪ ኣብ ሶሻል ሚድያ ሰዓብቲ ኖሚኔት ምስ ኮነት እውን ብዙሕ ሰዓብቲ ረኺባ ብዙሕ መልሲ ግብረ መልሲ እውን ርኢና ኢና ማለት እዩ ሕጂ እዚ ካብቲ ኣነ ዝግምቶ ግምታት እዩ እቲ ዝዓበየ ግን ንሶም ክመርፁ እንከለዉ ልዕሊ 15 ሰባት ኣለዉ ኣብ ተፈላለየ ሃገራት ዝነብሩ እዮም ውሳኔ ሂቦም ማለት እዩ ናይ ሓደ ሰብ ውሳኔ ወይ ናይ ክልተ ሰብ ውሳኔ ኣይኮነን እቲ ኖሚኔሽን ብኸምኡ እዩ ዝኸይድ ይቐርብ ምስ ቀረበ ካብቲ ዝቐረበ ኣፃርዮም የወሲዶም እዚ የገድሰና ኢሎም ክሳይ ዝገብሮ ማለት እዩ ድሕሪኡ ዝኸይድ ፕሮሰሳት ኣሎ እቲ ፕሮሰሳት ከዓኒ ብሸነኽ ዳይሬክተር ይኹን ብሸነኽ ደራሲ ይኹን መልሲ እንዳተዋህቦ ይኸይድ ነይሩ ናይ ኢሜይል ባክ ኤንድ ፎርስ ስለ ዝነበረ ማለት እዩ ክምለሰሎም ደልዩ ሕቶታት ነይሩ ንምልሰሎም ነርና እዚ ኩሉ መስርሕቲ ሰጊሩ እዩ ናብቲ ናይ ምዕፃይ ዕድል በፂሓ ዘላ ማለት እዩ ሕጂ እቲ ፕሮሰስ ብኣኦም እዩ ዝውሰን ንሶም እዮም ዝፈልጥዎ እቲ ኣመዛዝና ግን ሜይን ኣክተርስ ኮይና ኣይኮነት እንትኸይድ ዘላ
تسفى زلوان ناي متاي ناي افريكا ناي تي في سيري ارتيست خوينا يتخيل زلا ودون كون خل نيرو خون اغاتا مغمان نسا حنت قال نبر تو مسات واجرم زلو كلته حد ود سنغال حد ود مالي كلتيو موداتي ሶትጌይ ካብ ካልእ ውድድራት ፍሉይ ዝገብሮ ኣካይዳ ኣለዎ ብዘይካቲ ናይ ሽልማት ምሸት ካብ ዝተፈላለየ ሃገራት ዝመጹ ደረስትን ዳይሬክተራትን ዝሳተፍዎ ተመክሮን ሓሳባትን ዘለዋወጡሉ መድረኽ ኣሎ ብዘይካዚ ፕሬስ ኮንፈረንስ ብምስራዕ ንኣፍሬትን ዓየትን ፊልም ብዛዕባ ሓበራዊ ብድሆታትን ሓሳባትን ዘለዋወጡሉ ርሒ ባይታታት ይፈጥር ኣብ ዝቐጽል ምሸት ድማ ሬድ ካርፔት ዲነር ብምድላው ንመወልቲ ምስ ጥበባውያን ከም ዝረኸቡ ብምግባር ውህደት ይፈጥር ዝተበጽሕ ዘሎ ደረጃ ከናዓና ከም ሃገር ኣብ ፊልም ኢንዳስትሪ ንዓድና እንታይ ጽልዋ ከመጽእ ይኽእል ዕብየት ኣብ ሰራርተው بخلتي شنخ مجمرة أبزي مالسي كريو كنا عندنا أبزي أسبوع مرة خبيتات كم زخاتكم من عجتك ديسكم نزين تبي سريع ما دلهم زي حدا مكسر راسي بزحنا كر كم زكاة غزلو الرأي كايو كلاي كم تعانتوا يقدم أسبوعكم مالتي منفعتنا اثنين كم عجنا حر أفتي مدرك كندي بنا أفتي مدرك وينك أني كم يجينا نغتسل كتالت مستوم بتفيلم إندستري زلوا خم يجينا نسرح مساعتهم سرحنا بلو سرح لنا كندي نعشتو هجرات كاميراتنا زقدة فيلم تاع سرح لوا أوقاتنا كن سعر زبالة سرح كنا غرب كم نخلي ترى ترني بتعم بزح بلوت خلنا نقرأ لنا نفسي بلوتات سألت له بلوتات إديترات له بلوتات دايركترات له بزح بلوت نقرأ له زي كحد عاد نقرأ لنا باجت كدايو نتباجت جن ولا خبرنا تيكونه كابدك خنا مسوق خم نخل تبايتات فتيرنا له حدا إنفستر ويا حدا كمول زخيل سب تفالتنا نحرمتنا مويلو كوزنا زخيل لامت ولا حنتي لنا أجزي تعمي عبيد سلوالو حنات سلوالو توم بصوتنا كوابينا دلوا أفريقيانون سلوالو كم دريو زلنا خاني أبزي فيديو كليبات قلت دريو زلنا ناي حبار سرح لما تخيل له حدا نيجيراوي مس حدا غاناوي مس حدا إثيوبياوي حدا إرتراوي مس حدا سوداناوي أنا يكون متأثر حتى متسلزغل عبي تعد الحج جاي ترايد لنا حجناتنا مغرب ناتنا مغرب لاتنا مبرتاع كدليناي تجمير فلتو لغا أبزع مجلس وريد غمان كنت سلسته نعوت مرح مقدتات متسالو دحر كم زين خرج لنا قتلنا هوليوود زينات ونغناتنا حنتيلا بزعبة ستجي كنا جربتو خينا ستجي بزوح بلوت سخان النجارات تقبريو أبزع على فشل الشعمتات لو ما عملت بزبالة إرترا قول لي حد وطالو كنتات نات فترة خيدالو كفتي عبي تسفى تجير زلو تابلت سخانات ناي بأفريقيا درجة يكون ولا بعالم درجة تقرأ عنا إرتراويت كوميديان تفاني حديش أفتي بوتات رغيبة ناي كبر قدم تخينا نخدمت تعدي مالا السوخينو كبكة ناي كم ناي كبر قدمتون تشلاميته أجي ناي لما عمل سوتيجي ويست أفريكان أوارد كنا بلو نغلنا إرتران أوارد نغلو نغلنا مالتيو ندحر تفاني حدش بأكل ترغيبا عبيد مكاتي خون عبيد مكاتي كويون نزل نخرج لنا مقدون كدر رعيو مالتي إرتراوان نتبوان وترو زب محللفو ملأختي انتليو ጥበባዊ ፍርያት ሃገርና ኪኖ ኤርትራ ናብ ካልኦት ሃገራት በፂሑ ብቕዓት ባህሊ መንነት ክብሪ ጅግንነት ኤርትራዊ ከመስከር ክኽእል ኣለዎ ዝብል እዩ እነሆ ድማ ክውን ዝኾነሉ ባይታ እናተፈጥረ ክኸይድ ንዕዘብ ኣለና ኣፍሪማ ሶትጌይ መበገሲት ጽበና ነዊሕ ጉዕዞ ክኸውን ይኽእል እዩ ናይዞም ዕዱማት ርእይቶይ ነይሩ ነዊሕ ጉዕዞ ብሓደ ሰጉም ኢኻ ትጅምሮ وينتا تجمر يا زلا ازي درجازي ويونزي رخيباتو زلا عدل من تقرب هايتا نتخلق زيادة حلافنا زسكم زيادة نخبرة خبر خلعو زيادة سرح كم تسرح زقبر ايو خون زلو انبر بحاقوسن بفنتازيان راح انت دا تقولي بيبكا بزح نجارات زي كرائكا يخيلي كاب كم زي نزايا جن
ማጨሎ ወቅት ከይድ ከላ ሓንቲ ሃገራዊ ስራሕ ወኪላ ናይ ኩሉ ህዝቢ ኤርትራ ትፅቢት ናይ ዓወታ ከም ዘሎ ኣሚና ካብኣ ከዓ ብዙሕ ከም ዝፅበ ሰብ ፈሊጣ ንትሕትና ትሕትና ወሲኻ ንዓቕማ ዓቕሚ ወሲኻ ንፍልጠታ ፍልጠት ደሪዓ ንዝያዳ ዓወት ትዳልወሉ ባይታ ረኺባ ኣላ እየ ዝብል ምክንያቱ ሓደ መተባብዒ ምርካብ ሓደ ክብሪ ምርካብ ናይ መወዳእታ ደረጃ በፂሕካ ዘለካ ማለት ኣይኮነን ነቲ ክትበፅሖ ዘለካ ክብሪ መሳልል ዝፈጥር ሓደ ፅቡቕ ኣጋጣሚ እዩ ማለት እዩ ሕጂ ዋላ ኣነ ንባዕለይ ብዙሕ ነገር እንዲድ ፅበየኒ ደሎ ግን ድሓን ብዓቕመየ ክስታይ ክገብር ማለት እዩ ነቶም ኣብ ስራሕ ዘለዉ በዛ ዘለውዋ ጥራይ ይቐፅሉ ብዘይ ፍረ ዝተርፍ ነገር ወላ ሓንቲ ነገር የለን ነተን ሕጂ ድጅምራ ዋላ ድጅምሩ ዘለዉ ከዓ ትምህርቲ ከይገደፍካ ትምህርቲ እንዳተምሃርካ ጎኑ ጎኑ ከዓ ስነ ጥበብ እንዳቀፀልካ ገለ ኮርሳል ድዩ ገለ መለድዩ ድሕር ተረኺቡ ከዓ ንዕኡ ከዓ ኣበርቲዕኻ እንዳሓስካ እንድሕር ስንኻ ነኺስካ ሰሪሕካ ፅባሕ ንጎስ ኣብ ዝለዓለ ደረጃ ሽሞምን ሽም ዓዶምን ከፀውዑ ምዃኖም ነቶም ብሕጂ ድመፁ ዘለዉ ስነ ጥበባውያን ከዓ ሞራል ክህቦም እየ ዝደሊ በቃ እንድሕር ኣበርቲዕኻ ሰሪሕካ ምስኡ ከዓ ኣኽብሮት ናይቲ ስራሕካ እንድሕር ኣለካስ ፅባሕ ንጎስ ኣብ ዝለዓለ ደረጃ ኢኻ ትበፅሕ